ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے اسلام آباد خبر ڈیندا تو اسلام آباد دہشت گردی انت واری عدالت پی ٹی وی پارليامينٽ تے حملے وارے کیس میں وزیر اعظم عمران خان کے آجو قرار ڈئی چھڈیو دہشت گردی انت واری عدالت وزیر اعظم جی کیس ماں بریت جی درخواست تے دلیل بدھن کا پوئے 3 دن اگ فیصلو محفوظ کیو ہو دہشت گردی انت واری عدالت جی جج راجہ جواد عباس حسن کیس جو فیصلو بدھائندے عمران خان کے آجو قرار ڈنو جنے تے بیان جوابدارن تے فرد جرم لاگو کرن جو فیصلو کیو ویو عدالت پنجے فیصلے میں چھ آئے تا صدر عارف علوی کے چھوٹ آئے ان جے حد تائیں تے کیس نتھو ہلائے سکجے پر کیس میں نامزد بین جوابدارن کے 12 نومبر تے فرد جرم لاگو کئی ویندی مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com